بدراسة ዛ መጽሐፍ ዴቪድ ሽዋርትዝ ተገላለጸ ዓወት ወይ ሳክሰስ እንብሎ ብመጠን ሃፍትን ማተሪያል አቺቭመንትን ዝዕቀን ዘይኾነስ በተሓሳስባኻ ፖዚቲቭ ሶሉሽን ኦሪየንትድ ማይንድሴት ብምህላይን ኣብ ዓበይቲ ነገራት ክትበጽሕን ክትዕወትን ከም እትኽእል ብምእማንን ልዕል ዝበለ ደረጃ ዘለዎም ዕላማታት ብምውጻእ ወትሩ ብጽንዓትን ዕላማነቶም ሽቶታትኻ ንምዕዋት ብትግሃት ብምስራሕን እዩ ዝጅምር። ሳክሰስ ብሓይሊ እምነት ብጠቓሚ ልምድታት ከምኡውን ካልኩሌትድ ሪስክ ንምውሳድ ብዘለካ ድሌት እዩ ሼፕ ዝግበር ብመልክዕ ትርጉም ዘለዎም ርክባት ብውልቃዊ ዕቤት ፐርሰናል ግሮውዝ እንብሎ ንኻልኦት ብኣውንታዊ መንገዲ ብምሕጋዝ ከም ዝልካዕ ድማ የረድእ። ከም እትዕወት ምእማን ናብ ዓወት ይመርሕ። ካብ ልብኻ ከም እትዕወትን ተኣሚንኻ ንዕኡ ንምፍጻም ዘድልየካ ብልሓትን ሓይልን ግልጽ ኮይኑ ክርኤካ እዩ ዝጅምር። እምነት ንዓወት መበገሲ እዩ። ስለ ዝኾነ ንጥርጣረትኻ ብዓርሲ እምነት ብምትካእ ጉዕዞ ዓወትኻ ጀምር። እዚ መጽሓፍ ንኣንበብቲ ዓብዪ ነገር ንክትሓስቡ ልዑል ሽቶታት ንክተውፅኡ ከምኡውን ብትብዓት ንክትንቀሳቐሱ ይዕድም። እቲ ትምነይዎ ዓብዪ ነገር ሙሉእ ብምሉእ ዋላ እንተዘይፈጸምኩምዎ እውን እቲ ጻዕሪ ናብ ዝለዓለ ደረጃ ከዕብየኩም እዩ። እንተዘይኮይኑ ንእሽተይ ነገር ምምናይን ምሕሳብን ናይ ምስራሕን ምሕሳብን ዓቕምኻ ይግድቦ እዩ። ንዘፍርሐካ ነገር ወላ እውን እናፈርሐኻ ናብ ተግባር ምእታዊ እዩ ፍርሕኻ ንክትስዕር ዝሕግዘካ። ኣክሽን ምውሳድ ፍርሕኻን ፕሮክራስቲኔሽን ብትግርኛ ሕዚ ክንገብሮ ዝግበአና ድሓር ክገብሮ እየ ምባል ሎማዓንቲ ካብ ምግባር ጽባሕ ክገብሮ እየ ምባል ኢልና ክንገልጾ ንኽእል ኢና። እዚ ንኽተወግድን ንኽተጥፍእን እዩ ዝሕግዘካ። ስለ ዝኾነ ዱ ኢት ናው ኣብ ህይወትካ መሪሕ ቃልኻ ክኸውን ኣለዎ። ከባቢኻን እትቐርቦም ሰባትን ኣብ ኣተሓሳስባኻ ዓብዪ ጽልዋ የሕድሩ እዮም። ስለ ዝኾነ ኣወዓዕላኻ ምስ ኣውንታዊ ኣተሓሳስባን ናይ ምዕባይ ድሌት ምስ ዘለዎም ሰባትን ምስ ዘተባውዑኻን ክኸውን ኣለዎ። ፖዚቲቭ ማይንድሴት ዘለዎም ሰባት ኣብ ዙርያኻ ክህልው ኣለዎም። ብኣንጻሩ ድማ ኣሉታዊ ጽልዋታት ካብ ዘሕድሩልኻ ሰባት ድማ ክትርሕቕ ኣለካ። ንሎማዓንቲ 238 ገጽ ዘለዎ ልዕሊ 6 ሚልዮን ኮፒስ ዝተሸጠ ብ1959 ተሓቲሙ ንኣንበብቲ ዝበቕዐ ካብቶም ናይ ዓለምና ብሉጻት ሰልፍ ሄልፕ ቡክስ እቲ ሓደ The Magic of Thinking Big ኢና ሪቪው ክንገብር። መጀመርታ ግን ምስ ደራሲ ዛ መጽሓፍ ከላለየኩም። ደራሲ ናይ ዛ መጽሓፍ ዴቪድ ሽዋርትዝ ይበሃል። ካብ ኦሃዮ ስቴት ዩኒቨርሲቲ PhD ዝተመረቐ ኮይኑ ናይ ፕሮፌሰር ማዕርጉ ድማ ካብ ጆርጂያ ስቴት ዩኒቨርሲቲ ረኺቡ እዩ። ፕሮፌሰር ዴቪድ ሽዋርትዝ ኣብ ኢንቨስትመንት ፎከስ ኣብ ዝገበሩ ሴክተርስ ኮንሳልት ዝገብርን ዝበለጸ ድማ ኣብ ፐርሰናል ዲቨሎፕመንት ተፈታዊ ሞቲቬሽናል ስፒከር እውን እዩ። The Magic of Thinking Big መጽሓፍ ኣብ ህይወትና ብመንገዲ ኣውንታዊ ኣተሓሳስባ ዓበይቲ ሽቶታት ብምውፃእን ወዲያው ናብ ተግባር ብምእታውን ዕውታት ንኽንኸውን ዝሕጉዝና ተግባራዊ ምኽርታት ዝሓዘት እንትትኸውን እዛ መጽሓፍ ብPDF እትደልዩ ኣብ ዲስክሪፕሽን ብዘቕመጥልኩም ናይ ናናቲ ቲዮ ቴሌግራም ቻናል ሊንክ ኣቲኹም ክትረኽቡ ትኽእሉ ኢኹም። እዛ መጽሓፍ ጠቓሚት ስለ ዝኾነት እዚ ቪድዮ ላይክ ብምግባር ጀምሩ። ሕቶ ይኹን ርኢቶ እንተሃሊኩም ድማ ኣብ ኮመንት ሴክሽን ጻሓፉለይ። ቻናልና ሓደሽቲ እንተኾንኩም ድማ ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ። The Magic of Thinking Big መቸም ኣብ ህይወት ክዕወት ዘይደሊ ሰብ የለን። ኩሉ ሰብ ዓለም ካብቲ ተቕርቦ ዝበለጸ ነገር ክህልዎ እዩ ዝደሊ። ኩሉ ሰብ ዕውት ናብራ ሕጉስ ህይወት ክሕልፍ ይደሊ። ግን ኩሉ ሰብ ናጽነት ካብ ፍርሒ፣ ናጽነት ካብ ራዕዲ፣ ናጽነት ካብ ድኽነት፣ ናጽነት ካብ ውድቀት ክህልዎ ይምነ። ንኽትዕወት ግን እቶም መሰረታውያን ዝኾነ ተሓሳስባታት ክተማልእ ክትኽእል ኣለካ። እቲ ቀንዲ ንኽትዕወት ዝገብረካ ነገር ከዓ ምእማን እዩ። ብዛዕባ እምነት መቸም ኣብ ብዙሕ መጽሓፍቲ ወይ ብዙሓት ሰባት ክዛረቡ ሰሚዕኻ ትኸውን። ብዓብዩ ኣብ መጽሓፍ ቅዱስ እንተዳ ኣሚንኻ ጎቦ ክትንቀሳቐስ ከም እትኽእል ተጻሒፉ እዩ። ስለዝኣመንካ ጥራሕ ጎቦ ናይ ምንቅስቓስ ዓቕሚ ኣለካ። እምነት እንተሃልዩካ ኣብ ገዛ ርእስኻን ኣብቲ ትሰርሖ ስራሕ እንተዳ ኣሚንኻ ኣእምሮኻ ስለዝኣመንካዮ ነገር ኣሚኑ ምስራሕ ይጅምር እሞ ነቲ ጎቦ ክትንቀሳቐሰሉ ትኽእል መንገዲ ትረኽቦ ወይ ድማ ትፈጥር። ስለዚ እንድሕር ኣሚንካ ጎቦ ክትንቀሳቐስ ትኽእል ኢኻ። ደራሲ ናይዛ መጽሓፍ ገለ ኣብነታውያን ይገልጽ። ሓንቲ ደራሲት ምስ ዶክተር ዴቪድ እናዋግዕ ትኸላ ብወግዓ ወግዒ ከምኣ ናይ ልቢ ወለድ ደራሲ ዝኾነ ካልእ ደራሲ ሽም የልዕል እሞ ካብኡ ንሳ ከምዚ ትብል ክስቶ ደኣ ኣዝዩ ብሉፅ ደራሲ እዩ፣ ኣነ ፈጺመ ከምኡ ክኸውን ኣይኽእልን ትብሎ እሞ ዶክተር ዴቪድ ኣዝዩ ይግረም። ምኽንያቱ ነቲ ትብሎ ዘላ ደራሲ ይፈልጦ እዩ። እቲ ደራሲ እሱ ካብኣ ንላዕሊ ብሉፅ ዝኾነ ጸሓፋ ሜላ ስለ ዘለዎ ኣይኮነን። እንታይ ደኣ ንነብሱ ኣብ ቀዳማይ ደረጃ ዝሰርዓን ብሉፅ ምዃኑን ስለ ዝፈልጥ እዩ። እዛ ሰብ እዚኣ ግን ንነፍሲ ኣብ ካልኣይ ደረጃ እያ ሰሪዓታ።
التحساسو أنت زي غيرها دما كل جزء أو قدام درجة كتسرعي تخيلني أو زي مصحف قالي توسخ أبنته ونلو حدا من سيبع على الحداري بسرح عقوبة يخونن أتاو يوحدو حدا معلتي نحدا سرح يملكت شعوب زعبات زملكته سرح كحسو يجمع أنا خمي جيرا إن سرح ملكته يوم كمي جيرا أنا نسرح يبقى زو الحساب يحسو مو شعون تا يقبل نسعوتاتن نزسرح يوقعو يوم نايزولهم حموش تسوات شومي صحف مو الشي زوم حموش تسوات زيوم بينا من قديهم كهاي زول تيلو كل نجار كتحفو يجمع كاو قد سيلو دما أنا كاوزوم حموش تسوات بينا من قدي إذا حمقيلو دخم قونو كتحف يجمع كاو قد سيلو أنا كاوزوم حموش تسوات دمن تايو اللي تسيلو يصحف مو عم ودات حدا نقل الرقاقيت زوم حموش تسوات بزخونة يكون ملكعي كاو يولتون يوم بأفلطو بدرجات ملتي بتمكرو كاو يولتون يوم اتفل اللي نسوم أقدست سوات مخانم يفلتو يوم نسوم أقدست سوات مخانم يردوم نسوم كم زعوة يأمنو يوم سلازد معوتات سوات خوينو نسو جن ننفسو أبقال أي درجة يسرع أقداس مخانو يفلتني اتفل اليوم إذا مخانو ترديو كاب شعو جميرو دما التحساسو وقير جميرو بتصب حيتو نايت زملكتو سرح انترفيو نيرو كاو كاب تسرحو اللو زنبركو دموز قرب الزبالة شعاتا 250 وي حدا شح انت خفيلومني صبقو ينابلي يملكيتو نيرو شعو جن أنا أقداس سبي كاب زسرح زي سلستشحن حموش لميتون يزقباني بسلستشحن حموش لميتون يزقود صاري بالمو كاو نابتنا يسرح انترفيو يخيد كم تازا أمنا بسلستشحن حموش لميتون دما يقود صار بدحرزي أقداس سمو خانو ترديو نفسو دما كم حدا عود سبن ده حسبك صار رح يجمر دحريو على كل تعمت مسارحته كله ما قداس سمو خاني فولد أتسرح نسون تلا أبو ديلو نسون تلا أزيمت أبو خيرو قال نجر كم زقود لك الجميرو أبزي التدراسة زي مصحف كحلفو زدالي نجر انتايو نفسها كما قداس سبن تلا أزي وطير قايا كالي سوون كما قداس سبك حسبك هاي غيلن نفسها أبزت حتى درجان دحر دا أتسرع اللخا خونخا بزخونة تأمر خالي سبب إلو كتمتك هاي غيلن سلازي نفسها كل جزي كتنقراز قبك هنقرالو أنا كابت زحسبون لعلي أنا كابت زحسبون لعلي بلوتي أنا كابت زحسبون لعلي أون تاوي سبي أنا كابت زحسبون لعلي أقداس سبي أنا تعوز زخل سبي بمبال نفسها كل جزي كتزخاخر لك تحسبهم حسبات أون تاوك خونو اللو أون تاون دحر تحسب اللخا يخلي يلخان دحر حاسيوخا كل جزي تحاسو حسب كما يجيرك قورو يخيل زبلي أي خيلني ينتيلخا بك أي خوني لخا إدخا مهابي يخيلي يزبل إمنة انتهالي كاغن كل جزي تحتو حطو كما يجيرا نزنا قاري قورو زبلي كما يجيرا يقورو يلخان تحاسيوخا دما وين من قد اختركبيخا وين من قد اختفتريخا حساب بوندو سوات أو تأفر المرامر اللو علمنا بتكنولوجينا حانتو غشت تغير الله أبزا عالم زلو كل سنة فلت أتاون سنة طباباون فرليات بمن زفري مسلك بتوم كن عوات نخئلين علوم زآمنو سواتن بتوم نزنقر كن فطرون كن قبرون نخئلين علوم زآمنوي سلازين السخاد ما كم تعوات أمن كم تفتر أمن أب نفس خازل لك هرأي أون تاويخن نقرات كل جزي خؤلوم يلخ حسب كما يجيرا يقورو ميلخ حسب انت دا عامين خا قوبوك تنكسا أسطغيلي أو زا مصحف دراسة الزرارة وسبلو ودروا عامتي أنا سحج ودروا عامت خوين نمبر تما هيرا خمز مقورخو قليلو زعبات زقورو زخئلنا قري واقو عمو كاو تدراسة دمقرو هم يحطو عدما خاخم ديري يولو 4 عامت يلي ملسل حدا سب ودخن دي عامت مسخون أيو كفر لزي جنبرو يلو لاقيم يحط ود 10 عامت مسخون يلي ملسل إشي ودخن دي عامت مسخونة خا كفرين لو زخئل عدمت أطوي يلي يحطو ود 7 عامت مسخونة يلو يملسل إشي ود سب ود 10 مسخونة فرلياتي جمر ود 7 مسخونة دما كفرين لو زخئل عدمت أطوي بلنتيلنا حازز سبزي ود 4 عامتي سلازي خونه 10 عامت كفرين لو زخئل عدما خسيرو له جن كسع ود 7 عامت كفرين يخيلي إذا مالت نايت كفرين لو زخئل 6% عدما جانا يترفوي 4% راح ينوير له زلو سلازي اتزبزح جانا بحزي زلو بالسبزي جن انت النوعاوت كي يخيد مخنيات سببني زفتر زلو سوات كل جزي استفلالوي مخنيات سبباتنا نغرو كااتو من عاونت ناي بلح السبب انتنا بلحي انا خم وبلحي خنخن سلازي ابزنا بارزي خمز قبر يخيد النبل قالي قعنا يتعنا مخنيات نغرو كم زندي حميمة كم زندي خوينا كم زقات من نمبر خمز داكم قور خنيرا قال نبل
خالي خاني عدم مخنيات ناي عدل مخنيات نقرب زيهم كلهم جن مخنياتات سببات يوم برقت ناي تعنا تقام كل خيلي دراسة زلزال روح حدا نفوع ناي جولف تتواتها له إذا سوى حدا يدو قراتي إذا دراسي السخاء حدا يرخى قراتيخا كمل خا نفوع تتواتها جولف خون خيلو حتى كاوت هايلو مليس اللو مسيلكم كاب كل تايد هالليكا أو انتاو زخون الرأي مثلا حدا إدسينخا أو انتاو زخون الرأي كله كايحيشيلو سلازي نتنسخان كي تعود عقيت النتولو زلخ حمام بالتعامل صبو كيرا حسبو نايو حق دينو كي تعود زعقتك سلازي عنا كم مخنيتا مقرا قوارض كاب بلح حنقول خان العلي التحساس واخا كم زقدس نرأسخا مع التاوزخا خرا إذا مالت أنا كعوتي يزيو للتحساس واي كله كازلو ناي مزكار زي خونس ناي محساب كقلتخا عبي واقع خمزلو ويترسع حساباتخا نمفتقر نممعبالن حدش من قدتات نمنداين أأمرخا تتقمل نرأسة تأمانتخا بمهنات لما نفرح خاطفا أيو أب علتاو هيوتنا مس نفرح مالت فرحي مس سمعنا نتأنك فرحنا بمليلاي زخونس وقمت انتزي وسيدنا فرحنا يوسخ رأسة تأمانتنا دما يتأفق دراسة زي مزحف أو زرستي فرحنا بمليلاي نمفتحو زخون سقمت انتوسيدنا رأسة تأمانتنا خمز عبن نفرحنا دما كنقوط أطرخو من نخيلني زقلت نعملت بسنك دقاو ترئيتنا حفرة السمعنا انتو خوينو صغورنا بمستخل خداننا حاتينا بمخدانن رأسة تأمانتنا خنا هنتن فرحنا دما كنفوس النخيلنا عاوت بستمر خيو ديجري وي بدحرا بايتا تدراويت خازي خونس بعبيت التحساس بخايز عقن نسخات توننو عبي حساب ويد ما رأينا عاوت خازو السنو زوم الزيوم اوتات ويد ما عبي رأي زونو نسابات كل جزي عبيت حسابات محساب او انتاو مثل تازفترو قالاتن حرقاتن يوم زتقمو نعملت حدا ازيو عبي نقراي زعبا مشتا زعبا فرلياتو كزارو كلو انا نزي فرلياتك شوطو بزح فتينايا جنك شوطي خالخون كمز مثلني زوم سبات لفرلياتي أي دليل يوم زي خون زبلس أنا كسر حزن زفرلياتك شوطي قالكم جن صبوا مخاني فلت إيه ببزح الشيء قالوا من قدك اللي شلني له يحسب سلازي أنا حنا عقمنا تبتنا حسبون لعلى مخانك نرسع بلنا عاوي حسابنا محساب دما قالوا تاوك علات من موجات أو نتاوك علات كم عاوت تسفى حبوس دستاز فتروك علات كنت أمل لنا رأي خاب معباي نجزار اسخن خلقتن كبر موساخ تلمامد أب حدا عوي نجرة توكير خاسر زخونة نجرة قدم مسرح خدمة زي أنا السرح جلخو سرح نايو حق قداس دي لخا نجزار اسخ حدتا فتراو التحساسوا مالت نزخونة نجر بزحاشن زقللن من قدك تسرحو خلخا مخوانو ذكر نوقعات فتراو النت بخمي كنم حيشو نخل دراسنا إذا مصحف كم زيو لنا نحادا نجر بفتسو نزي نجر كجورو يخلني يلخان تأمين خا أمرخان من تايز نجر كتجورو خمزة تخيل من قدتات يريكا أنت أنا وحكي أنا نزي نجر كجورو يخيل يلخان تأمين خدمة أمرخان نزي نجر بخمي كم تسرحو من قدتات زريكا سلازخون كل جزء زخون نجر كتسرح فتحسولو كم يجيل نزي نجر كم حيشو يخيل يلخان نفسخ حتى مقنعت من محياش دارته ولا توساخي فتراون نتخان معباي حطوتات محتات سبات كزارو خلو تصني الخمس مع أنت لمامد لنجرات بحدش حساو نختصرح مس زحجو زخازخو لسوات دما تحرار دراسة زي مزحف كم زيبل دك سوات مجمرين نحسب بزحسونا أيو مسارة دما سقمت نوسد بمسارة زوسدنا أيو سقمت دما قبرة ملس نركب سلازي نحنا أقدس سوات كن خون تخوينا أقدس تخون زخونا خنحسب لنا كن كبر تخوينا دما كبرات كم زقبنا خنحسب لنا نايو حق نجزار اسنا خنا خبرة أيو زلنا مخنياتو السوات مع رأة نجزار اسخا تخبرة يمزقبلوها انت دا حدا الدخوم زي بوقع بزو حاجة داس إن زي بالخا خمس خونقات حسن تخونقا كوم يخات قون دا حدا برتع نتقف أو سرح خبلوت كم زخونقات تحسن تخونقا دما نسخا من قد دعوتي خاطر مرح زلقا أب هيوتخا زخونا كتعوة اللو تحسبو نقر أب تنسخا بزعبا جزار اسخا تحسبو تبوق نقر يزمركوت سوات بتقواراتنا يمزفولتنا تقواراتنا دما بحساباتنا يوم يفترو سلازي أنا حنا تنحسبو نقر سلازخونا بزعبا جزار اسنان نسرحو مسرحن صبوق نحسب لنا أبزو بتوسخي كبابنا التحساسبانا يتقلوي مسألو تاو التحساسوا زحاسو سوات ننوح زوالا جزي انت تقميتها ألو تاو التحساسوا كتحسس تجمريخا مسأون تاو التحساسوا زلوهم سوات ننوح زوالا جزي انت تقميتها لما أون تاو التحساسوا كتحسس بيخا تجمرو
ክኢላታት ዝዓውዲ ህልው ደረጃ ህይወትና ባህርያትና ኣተሓሳስባና ውፅኢት ጽልዋ ናይ ከባቢና ከም ዝኾነ ይስማዕምዑ ድሕሪ 5 10 20 ዓመታት ከመይ ዓይነት ሰብ ትኸውን እውን ናይ መጻኢ ከባቢኻ ከም ዝውስኖ እዮም ዝገልጹ ስለዚ ከባቢና ኣንጻርና ዘይኾነስ ንዓና ዝሰርሕ ክኸውን ኣለዎ ካብዚ ብተወሳኺ ድማ ብዛዕባ ሰባት ጽቡቕ ክትሓስብ ኣለካ ምኽንያቱ ናትካ ዓወት ኣብ ደገፍ ካልኦት ሰባት እዩ ዝምርኮስ ንኣብነት ሓደ ነጋዳይ ኣብ ዓማዊሉ እዩ ዝምርኮስ እንድሕር ዓማዊሉ ነቲ ዘቕረቦ ፍርያት እንድሕር ዘይገዚኦምሉ ዕውት ነጋዳይ ክኸውን ኣይኽእልን እዩ ሓደ ዳይሬክተር ናይ ቤት ትምህርቲ እውን ኣብ መምህራኑ እዩ ዝምርኮስ መምህራኑ ዳይሬክተር ዝሓንፀፆ ትምህርታዊ መደባት ብግቡእ እንተዘይተኸቲሎምዎ ዕውት ዳይሬክተር ክኸውን ኣይኽእልን እዩ ስለዚ ሓደ ሰብ ኣብ ኩሉ መዳ ህይወቱ ዕውት ክኸውን ተደኣ ኮይኑ መጀመርያ ብዛዕባ ካልኦት ጽቡቕ ነገራት እዩ ክሓስብ ዘለዎ እንተደኣ ብዛዕባ ሰባት ጽቡቕ ትሓስብ ኮንካ እዞም ሰባት እውን ክፎቲኻን ኣብ ዝኾነ ትሰርሖ ስራሕ ክድግፉኻን እዮም ሓደ ሓሳብ ዕውት ዝኸውን ኣብ ተግባር እንተውዒሉ ጥራሕ እዩ ኣብ ህይወት ንቕድሚት ክትስጉም እንተኾንካ ግድን ክስሩሕ ኣለዎም ዝበልካዮም ሓሳባት እንተሃልዮምካ ወይ ክጭብጦም ኣለኒ ኢልካ ዝሓሰብካዮም ሽቶታት እንተሃልዮምካ ጽባሕ ድሕሪ ጽባሕ ከይበልካ ሕዚ ክትጅምር እዩ ዘለካ ምኽንያቱ ዝኾነ እትሓስቦ ሓሳባት ብዘይ ተግባር ዋላ ሓደ ትርጉም ስለ ዘይብሎ ሓደ ሰብ ዕውት እንትኸውን ሰባት ክፈልጡሉን ብዛዕባ ዓወቱን ክዛረቡን እዩ ዝደሊ ውድቀት ከጋጥሞ ከሎ ግን ምኽንያት ብምድላይ ንኻልኦት ሰባት እዩ ዝወቅስ ሓደ ነጋዳይ ኪሳራ ኣጋጢምዎ እንተዘይተዓዊቱ ኣብ ክንዲ ኣናበይ ፀገም ኢሉ ዓርሱ ዝፍትሽ ንዓማዊል ክወቅስ ባህርያዊ እዩ ኣብ ሓዳር ዝራቤታዊ ፀገም ከጋጥም ከሎ እውን ሰብኣይ ንሰበይቲ ክወቅስ ሰበይቲ እውን ንሰብኣያ ክትወቅስ ባህርያዊ እዩ ኣብ ህይወትካ ንውድቀትካ ንኻልኦት ሰባት ምኽኒት ብምግባር ክትወቅስን ካልኦት ሰባት እውን እንተኾኑ ንዓኻ ከም ጠንቂ ውድቀቶም ክነቕፉኻን ምርኣይ ባህርያዊ እዩ ኣብዚ ክንፈልጦ ዘለና ነገር ግን ኣብ ህይወት ውድቀት ከጋጥም ከሎ ንኻልኦት ሰባት ምውቃስ ኣዕናውን ትኸውን ገዛ ርእስኻ ምውቃስ ድማ ብጣዕሚ ሃናፂ ምዃኑ ክንፈልጦ ዝግበአና ሓቂ እዩ ኣብ ህይወት ውድቀት ከጋጥም ከሎ ናይ ውድቀትን ሓላፍነት ብምውሳድ ዝፈጸምናዮም ስሕተታት ፈሊና ብምፍላጥ ካብ ስሕተትና ትምህርቲ ብምውሳድን ሓደሽቲ ሜላታት ብምትእትታውን ናብ መንገዲ ዓወት ክነመርሕ እዩ ዘለና ቶማስ ኤድሰን ሓደ ኣብነት ክኾነና ዝኽእል ዕውት ሰብ እዩ ቶማስ ኤድሰን ኣምፑል ናይ መብራህቲ ንምምሃዝ 999 ግዜ ወላ እንተተሰሓሓተ ገዛ ርእሱ ብምንቃፍን ድኽመታቱ ብምፍላጥን ካብ ስሕተቱ ብምምሃርን ኣብ መበል 1000 ፈተነ ዕውት ምህዞ ኣምፑል ናይ መብራህቲ ክምህዝ ክኢሉ እዩ ስለዚ ኣብ ዝኾነ መዳ ህይወትና ውድቀት እንተደኣ ኣጋጢሙና ካብ ውድቀትና ብምምሃር ንውድቀትና ናብ ዓወት ክንቅይሮ እዩ ዘለና እቲ ካሊእ ወሳኒ ነገር ድማ ዕላማ እዩ ኣብ ህይወት ዕላማ እንድሕር ዘይብልካ ዝኾነ ነገር ክትገብር ኣይትኽእልን ኢኻ ደሊኻ ኣሊሽኻ ክትረክብ እንተኾንካ መጀመርያ እንታይ ክንትደሊ ክትፈልጥ ኣለካ ኣብዚ ክትፈልጦ ዘለካ ነገር ኣበይ ነርካ ነለኻን ዘይኾነስ ናበይ ክትኸይድ ደሊኻ ኣለኻ ዝብል ምፍላጥ እዩ ተወሳኒ ነገር ምኽንያቱ ናበይ ከም እትኸይድ እንድሕር ዘይትፈልጥ ኮንካ ኣበይ ከም እትበጽሕ እውን ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ ሓደ ንጹር ዕላማ ምስ ዝህልወካ ግን መዓልታዊ ኣንፈትካ እትጓዓዘሉ መኣዝን ዝሕብር ኮምፓስ ኣለካ ማለት እዩ ኣብዚ ጉዕዞ ድማ ኩል ግዜ ክትመሃርን ክትዓብን ኢኻ ዕውት ንኽትኸውን ናይ ካልኦት ሰባት ደገፍን ምትሕብባርን የድልየካ እዩ ስለዝኾነ ናይ ካልኦት ሰባት ደገፍን ምትሕብባርን ክትረክብ ድማ ከም መራሒ ክትሓስብን ክትመርሕን ኣለካ ካብቶም መብዛሕትኦም ዕውታት መራሕቲ ዝጥቀምሎም ኣገባብ ኣመራርሓ ከም ኣቦታ ሰዓብትኻ ኮንካ ምሕሳብ ንነገራት ብዓይኒ ተዓዘብትኻ ምርኣይ ኣብ ዝኾነ ትሰርሖ ነገር ንኻልኦት ቀዳምነት ምስራዕን ኣብ ዕቤትን ምዕባለን ምእማንን ንውልቃዊ ይኹን ሓበራዊ ፀገማት ሓይሊ ሓሳብካ ተጠቒምካ መፍትሒ ምእላሽን ዝኣመሳሰሉ ሜላታት ብምጥቃም ኣብ ሰባት ጽልዋ ብምሕዳር ኣብ ጉዕዞ ዓወትካ ንቕድሚት ንኽትስጉም ዝኽልክለካ ወላ ሓደ ሓይሊ ክህልውን እዩ ሎማዓንቲ ዘዳለኸልኩም ናይ The Magic of Thinking Big Book Review ይመስል እዚ ቪድዮ ተፈቲኹሞ ላይክ ገበሩ ኣብዚ ቪድዮ ዘለኩም ሓሳብ ይኹን ርእይቶ ድማ ኣብ ኮመንት ሴክሽን ጻሓፉለይ ቻናልና ሓደሽ ትኾንኩም ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ እዚ ናናቲ ቲቪ